السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ دربار حضرت سخی سرور تے زیارت کریندے ودے سے۔ اڄ جمعہ ہے، اساں آکھیا تہاکوں وی زیارت کرواؤں، کݙاں دی زیارت کیتی کائنی سے جݙاں دے میلے آئے۔ تے ٻاہرلا سین ݙیہدے پئے ہو ماشاءاللہ کیویں خوبصورت ہے۔ میں دربار دے اندروں کھڑا تھیا تے اے ہن گودا حضرت سخی سرور دیاں دیگاں۔ ݙیہدے پئے ہو جیڑھیاں پکدیاں ہوندیاں نے، پک ڳن تقریباً۔ تے ماحول خیر ہے گودا، خوش ہیں، فٹ ہیں؟ تاں دعا کیتی کر ملنگا، دعا کیتی۔ سخی دے در تے کھڑی تھیا۔ پہلے کتھاں رہ ڳئی؟ پہلے ٻالیں نال ذرا ایہو آ، تھوڑا پریشان آ، اوݙے رہ ڳئی۔ اچھا، اچھا۔ دعا کیتی کر، دعا کیتی۔ ہاں، توں صحیح جو چینل دا سخی دا ناں جو کیتا۔ ادا سخی دا ناں تے کیتی وی چینل تے، دعا منگ سخی رنگ لاوے ساکوں۔ لیسی، لیسی، لجپال ہے بابا، اے خالی نہیں مڑنا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ نہ، نہ، سائیں صبر کیتی پیوں گودا۔ اے گودا ماحول ݙکھیندے پیوں، تہاکوں پروں ݙیہدے پئے ہو یا علی لکھیا کھڑے۔ تہاکوں میں زوم ہی کر رکھ لیساں۔ اے ٻیر ہے دوستو سخی دی۔ واہ جی واہ، شے ونڈیندا ودیں۔ اے ودا نکڑا ٻال او ݙتی ویندا ہے، پھلے۔ آؤ، اے پھلے ݙیواں تیکوں۔ سارے چا، سارے، سارے۔ چا گھنو ٻے، چا گھنو۔ اے دوستو، لوکی تصویراں وی بݨیندا پئے تے زیارت وی کریندا پئے۔ ایݙو مسجد وی ہے نماز واسطے، ایݙو نماز ادا کریندن، مسجد ہے۔ اڄ دوستو اتنا رش کائنی، جمعرات دا زیادہ رش ہوندے۔ ٻیر پکدی پئی ہے گودا۔ ݙو تہاکوں شجرہ نسب وی ݙکھا لو۔